میکوں ٹکر جئیں سکھائے دا ہک وزیر ہے۔ قل خوانی تے تقریر کراں کھڑا تے میزبان آ ڳیا، کن اچ ہوا ݙتی، مخدوم صاحب آندے پن تے 5-7 منٹ بعد تقریر مکا ݙیویں، ختم پڑھسوں۔ ٹھیک ہے بھائی، ساݙی واڳ ہے تاں تہاݙے ہتھ، تہاݙی مرضی، مصلے تے کھڑا ہو، اڄ چھٹی جاؤ۔ امام صاحب تساں ہݨ ونڄو۔ اکھ دی پاڑ نال ٻدھے ودے ہیں نا۔ کوئی ݙر نہیں، اساں ہی لاوارث کائنی، ساݙا ہی وارث مدینے آلا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مدینے آلا ہے، واہ۔ چلو بھائی، وزیر صاحب تشریف گھنے، گارڈ مارڈ آ ڳئے، ہوٹر بوٹر ٻلݨ لڳ ڳئے۔ میں کہ رولا ہے، جے توݨی مخدوم صاحب برآمد تھئے۔ ݙٹھو میں کہ چلو اڄ شکر ہے۔ اوں ویلے انڳل آلا موبائل ہئی، بٹن آلا کائنا ہئی۔ نظر ہک ادھ فوٹو بݨا گھناں بھئی وزیر کے ساتھ۔ ہاں، چلو بھائی، تقریر تھی ڳئی۔ میکوں میزبان پیا آہدے رلے ڄلائے، روٹی کھوائے۔ او میں کہ وݙے لوگ ہن، انہاں کوں کلھے کھوا۔ میں کلھے کھا کے، اوں آکھے نا، تہاݙے رلے کھاݨا۔ او میں کہ وݙے لوگ ہن، انہاں کوں کھا۔ اوں آکھے کوئی نہ، توں رلے ڄل۔ چلو بھائی، پھوت بݨ ڳئی، میں رلے ٹر پیوں۔ او سراندی ٻہہ ڳیا، میں پواندی ٻہہ ڳیوں۔ اے ساݙا ہک کلچر ہے، ثقافت ہے، تہذیب ہے ساݙی۔ سراندی پواندی۔ اتھائیں ہاں نکلدن۔ ہک ڈرامہ ٹی وی دے اتے آئے تے اوندے وچ ٻال ٻیٹھا ہئی سراندی تے پیو ٻیٹھا ہئی پواندی۔ اوں قسط ہی کٹ چھوڑی نے۔ ہݨ تاں نہیں کٹیندے، وچوں کٹ چھوڑیاں نے۔ میں ہک ٻیلی کول پچھیا، میں کہ قسط کیوں کٹی نے؟ اوں آکھے اوندے وچ ہک سین ہئی جیندے وچ ٻال پیو ٻیٹھا پواندی۔ اوں آکھے ݙیکھݨ آلے سبق کیا گھنسن؟ سین ہی کٹ چھوڑو۔ ہݨ تاں ول الحمدللہ ڈھیر سارے گر سکھائے ویندن۔ کیویں نکلݨے، کیویں یاری لاوݨی ہے، کیویں کھڑݨے، کیویں کھاوݨے۔ ہݨ تاں گر سکھائے ویندن۔ پہلے سبق ہن۔ انہاں چیزاں اچ پہلے سبق، ہک کہانی ہن، سچائی اتے اے چیزاں مشتمل ہن۔ چلو، اے تاں راز ہے۔ پہنچ ڳیوسے، کھاݨا لڳ ڳیا، پراٹھے پکے ہوئے تے ٻکرے دا گوشت بݨایا ہوئے۔ میکوں مخدوم صاحب ہوراں پاؤ، میں کہیا تساں پاؤ۔ مخدوم صاحب ہوراں ݙو ترے گراواں دی بھاڄی پاتی پلیٹ دے ہک کونے اچ، ادھ اچ نہ، ہک پاسوں۔ ہݨ او ݙو ترے گراواں دی بھاڄی پاتی تے میں آکھا، جے او ہݨ ݙو ترے گراواں دی پاوے، میں گھنٹہ تقریر ہی کیتی کھڑاں، پاندی میݙا ڈھیر سارا ہے۔ اے نفیس لوگ ہن، کہیں ٻئی جاہ توں کھا گھنسن۔ میں ہݨ کیویں پاواں؟ میں ول پیراں دا ٻال ہم، ساݙا ہی نک ہئی۔ اوں ݙو ترے گراواں دی پاتی، میں ݙو گراواں دی پاتی۔ میں کہیا جے توں نفیس ہیں تاں اساں تیرے کول زیادہ نفیس ہیں۔ بس ایہو کجھ ہے، تیرے کول منسٹری ہے، ساݙے کولوں امامت فقیری۔ اڄاں او کھاندا ٻیٹھا ہئی، ٻٹاں شٹاں لا تے میں جے توݨی صاف کر تے رکھ ݙتا۔ میکوں پچھدا، شاہ صاحب کھا لی؟ میں کہیا کھا لی اور کھا لی۔ میں تاں ایہو کہیا، میں کہیا کھا لی۔ بس او ڳالھ تھی ڳئی، چلی ڳئی۔ ݙو ترے مہینے بعد میں انہاں دے رقبے تقریر کیتم، آپ ہی آ ڳئے۔ میں ہݨ تقریر کر تے میں ٻیٹھم تے ختم دے بعد میکوں پئے فرمیندے، شاہ صاحب۔ میں کہیا جی۔ فرمایا میں تہاݙے کول بڑا متاثر ہاں۔ میں کہیا پتہ نہیں خیر، وزیر بندہ ہے، ساکوں ایہو کجھ لفظی اعزاز ہن ساݙے واسطے۔ مخدوم ہے، ہک دربار دا سجادہ نشین ہے۔ میں کہیا کیا سائیں، کیوں متاثر ہے؟ میکوں پتہ نہیں تساں مولویاں طرح کائنی وے کھاندے۔ ہݨ میں دل اچ پیا آکھاں، جیلے تساں اٹھی تے ڳئے وے، جیویں اساں کھادے تاں تساں کوں ݙیکھیاں جیڑھیاں ہشریاں اساں ماریاں۔ کھادا ہی سے تے چاتا ہی سے۔ کھاوو وے، 1000 دفعہ پا تے کھاؤ۔ تہذیب سکھو۔ آقا دی ذات پاک فرمیندن، ولیمے دا کھاݨا شریر کھاݨیاں اچوں ہک کھاݨا ہے، جیندے وچ امیراں کوں سݙا ویندے، غریباں کوں نہیں سݙا۔ جیڑھے اصل لقمے دے حقدار ہن، او ٻنے تے پروں ٻیٹھے ہوندے۔ او آہدن،